السلام عليكم ورحمة الله وبركاته، كيف حالكم؟ عساكم طيبين. جبنا لكم مقطع جديد، اشياء جديدة. انا راح اقول لكم ثلاث اشياء، واخوي راح يقول ثلاث اشياء. اول شيء اشترينا كاميرا، هذا اللي الحين هذا الجوال اللي كنت اصور فيه، شو هذا؟ هو الايفون 6. وثاني شيء وثاني شيء stand. ثالث شيء مسلسل، هذا المسلسل اللي تعبنا عليه والحين قاعدين نشتغل عليه. اوف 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 اوف، قدروا تعبنا على، اقول لك المقطع ما بين الى 5 الى 7 دقائق، والله يطول مرة. فعشان كذا الله يخليكم من اليوم هذا انت تشوف المقطع الحين انشره على جروبات، سناب شات، اي شيء. هذا ما اقول لكم اوف كذا. شوفوا حنا يعني بذا الحالة نسوي لكم مسلسل على عشان نخليكم تستمتعون، حتى نسوي حاجات يمكن ما حد سواها زينا، سواها ناس يعني يمشون، بس احنا زينا زي الحالة هذا ما حد سواها. عشان كذا الله يوفقكم ويسعدكم، الله يوفقكم. انشروا قناتي، نبغى نوصل 500 مشترك قبل رمضان. تقدرون يعني قبل وين؟ يقدرون يسوونها ان شاء الله، يقدرون. ترى نوريهم ملف الانجاز اللي سويناه على التحدي. يلا. هذا الاوراق، سوينا ملف انجاز. وين هذا الاول؟ اصبر. هذا هو. لا مو هذا. الثاني هذا. اللي قلنا عليه ملف انجاز. ايوه هذا. هذا. شوفوا ايش سوينا، يعني تحدينا انفسنا 4 تحديات. حط المخرج. التحدي الاول خلي حط على يلا انا قلت تحديين وانت تقول تحديين. يلا ها باين. اذا انتم تشوفونه باين ولا مو باين راح نقرا لكم. هي 4 تحديات تحدينا انفسنا بها. اول شيء ان نوصل 1000 مشترك قبل نهاية رمضان. ثاني شيء اعلى like في احدى الحلقات المسلسل من 500 الى 800 like. ان شاء الله هذا المسلسل. ان شاء الله هذه الحلقة. طيب الثالث والرابع راح يقول لكم الاخ عبد الرحمن. يقول امسك المايك. على مشاهدة في أحد الحلقات مسلسل من 1000 إلى 500، هذا بعد يعني اللي في المشاهدات في إحدى الحلقات. والرابع وصول 500 مشترك قبل بداية رمضان. تقدرون وانتم قدها والله تقدرون. ما راح نوريكم اياها، هي مفاجأة. ايوه هذه عن المسلسلات بس كل اللي اصبر والله انكم تقدرون يا اخي. كل اللي عليك بس انا بقول لك ايش تسوي. والله 3 اشياء وانت مرتاح في بيتك: like، اشتراك، النشر. اذا ما تعرف في مشاركة هنا في تحت كذا في لا في كلمة like و dislike ومشاركة، اضغط عليه وحط الواتساب اي شيء انشره، المهم انك تنشره. ايوه اهم شيء. نبغى نوصل 500 مشترك ان شاء الله قبل رمضان. يلا باقي لكم كم؟ 6 ايام. 6 ايام وراح اقول لكم المخرجنا. حياك يا مخرجنا، حياك، لازم تطلع قبل نهاية المقطع. قبل لا الله الله الله. حاب اقول شيء بس حاجة. يلا تفضل. كل انتم ما تزيدون اشتراك وال like وهذا تدعموني انا اخويا، ترى راح ننزل اشياء اقوى. اذا انتم تبغون توصلون للاشياء الاقوى انتم تقدرون تدعمونا وتقولون بدون ما تتكلمون. حط اشتراك، like، انشر عشق لو امريكا. خلينا نشوف. قبل نهاية المقطع حط like يا عسل.